So मुंगा डेरी और सो खबर डिस्कस कर दे पा टेक्स्ट बॉक्स पांडे उस खबर मुंग कुछ आए टेक्स्ट बॉक्स सा पार इस्तेमाली की नो टेक्स्ट बॉक्स चिकम दे इट इज़ अ वेरी इम्पोर्टेंट ऑल्सो टेक्स्ट बॉक्स इधर पार इस्तेमाली की चुबाई मुंगा यो टेक्स्ट दे उसे न बल्जे तेरे पासाना सर मूव कुयो बेसु मुदा इधर पार मुंगा ज़्यादा कर टेक्स्ट बॉक्स इस्तेमालो नो गोरे टेक्स्ट परुम गोरे दासे कज़ यो से यो पैराग्राफ वाला मा also what I'm to say for example this is your text box या any text to come hello world no gore da zama likal shu so what I'm to da likal da yo se na balzete yo sam singa be oram I cannot move zaka che da mat yo location raki che da gen akhwa de khwa text ta suna shewre no da ge da param go ziyad kar che kam de der da text box istimalu no text box da par istimali gi che text box da wajina munga sukul shu मुंगा से यो टेक्स्ट देव जना बल्ज रेड पासाना सरुड़ी शू नो दागी दा पर मुंगा ज़्यादा कर टेक्स्ट बॉक्स इस्तेमाल हो नो करे दा टेक्स्ट मुंगा निशूले दी जना बस उम्दा पद योजे बाने प्रोते नो दागी दा पर बता सुराशे टेक्स्ट बॉक्स था और टेक्स्ट बॉक्स के बाद एनी टेक्स्ट बॉक्स था सुवाले करे दा मुझे टेक्स्ट बॉक्सेस थी दी जना उड़ी के से फॉर एग्जांपल हेलो वर्ल्ड एनी टेक्स्ट जुता सुली के नो आगे पासाना सर देव जना बल्ज था उड़े शेष करे गोरे ता सुपोरे जुता हेलो वर्ल्ड ज़रूरी लिखमा why I'm writing why I write hello world it is short no it is short the kada cha computer na ve jor so da do alfaz bulumbi likli shu hello world sabata so sokta pus kulish aya kala computer jor so pai mai do kamal alfaz likli shu no amu sar da do alfazu hello world che da zamunga pa computer bane print out bulumbi print pe da desho che kala computer develop shu नोगरे सोने इसी तरीके सरा दा टेक्स्ट देव जना बल्जे तोड़े शमा नोगरे जी मूव कोले शम नुज़क दा टेक्स्ट बॉक्स कर दे खुदे दा बॉर्डर कारी नुज़बराशम दी बॉर्डर ता और दा बजन नो आउटलाइन बे कमा नोगरे मा सरा उस आगा टेक्स्ट सोना पासाना सर देव जना बल्जे ता मूव कोले शम नुदे दा पार डेर मुंग ज़्यादा कर दा टेक्स्ट बॉक्स इस्तेमाल या इंसर्ट तो वापस राशा और दिस एक वापस टेक्स्ट बॉक्स एनी टेक्स्ट बॉक्स आगा स्टेशन लग गोरे दा मुख्तलिफ किस्म टेक्स्ट बॉक्सेस दी नुज़ी यो पे और दिस इन रागा स्टेशन समटाइम्स तास पदी न्यूज़पेपर के कतली चे ओगरे दल तमु सर से टेक्स्ट मौजूद भी दासे और वालू चे फॉर एग्जांपल यो दासे खबरा पकिशे भी चे हाला कडेरा मुहिम भी यो कोट भी यो प्रोवर्ब भी नुदाइद पर ओगरे राशि दिस एक टेक्स्ट बॉक्स था और एनी टेक्स्ट बॉक्स ओगरे दिस इन तास ओगरे स्टेशन नुदा मुख्तलिफ किस्म टेक्स्ट बॉक्सेस दी चे वन बाय वन दिस इन रागा स्टेशन दलता ओगरे दा मास्टर टेक्स्ट बॉक्स थे और दिस एक इज से फॉर एग्जांपल थंडर फेस ओगरे इज अ पोर्क फेस एटसेट्रा ओगरे दासे यो माकुलो उनते या यो प्रोवर्ब टाइप या यो मुखावरे लिखे कना और दे यो क्वालिटीज दादी चिदा देव जना बल्जे तेरे पासाना सर सुकोले शे उड़े शे थंडर फेस इज अ पोर्क फेस हेलो कि ना पतंदी दिस दोलस बजीरी दैट इज कॉल्ड थंडर फेस इज अ पोर्क फेस पोर्क पला खंजीर तो ये सब करियर विदा खंजीर बजाय शक्ल सकता प्रोवर्ब दे नो ताऊ सकार जब करे चावल रुसत की जमात हो गई ना लेकिन खंजीर ओके ना मतलब जमा से फोकस को नहीं ब्रदर then basically career never miss the time yeah say for example nahi thrown spit never comes back tukre lade khule dinner asina no thrown spit never comes back no matlab dadi chida das your proverbs type that's so da ida param दायद बारा मुझे ज़्यादा कर सीसे मालूम दाबर खा सुगो असली खांदी टेक्स्ट बॉक्स इंदा द टेक्स्ट बॉक्स मेथड दे आई मुझे टेक्स्ट बॉक्स सा पार इस्तेमालू बेवगर डेर यो दो टेक्स्ट बॉक्स मुझे यो उगरे शाबाश लेट सी बस यो दो टेक्स्ट बॉक्स मुझे यो बन सर लिंक कूलिम शू टेक्स्ट बॉक्स राशन दे जना ड्रा टेक्स्ट बॉक्स था और जकर तास टेक्स्ट बॉक्स तराशे
نو ګره دا زمونږ یو ټیکس باکس شو او بیا دا غي نه پس وګوره یو بل ټیکس باکس تا دا سره والے وګوره دا ټیکس باکس شو ما سره او دا به یو بل سره لینک کما نو مطلب دا دی چې کله دې کې ځلی کل کوم نو ګره دې کې د لیکل مو سره اضافي شو زوارم چې دا کم اضافي ټیکس دا دی بل ټیکس باکس ترا وړي زه به کریټ لینک باندې کلیک کما او دا به دې کې راسي کلیک کم باس وګوره کریټ لینک چې کله کلیک کړی سي نه نو چې کم اضافي ټیکس الته پټو نو هغه اتوماتیکلی مال په دې ټیکس باکس کې راته راکو او که زه غواړم چې نه دا ټیکس باکس یو بل سره لینک کوم نو زه بریک لینک ته راشم نو ګوره هغه ټیکس اتوماتیکلی زما ټیکس باکس ته راغی بل څنګه چې عثمان کوېسچن کې موږ ورټیکل ټیکسټ څنګه کوو نو ډېر موږ ورټیکل ټیکسټ هم کولی شو زیات کر دا براوشرز او بینرز چې کوم دی دا هم په دې ټیکسټ باکسز نه موږ سره جوړیږي ګوره داسې زه به راشم انسرټ ته او زه به راشم وګوره دې ځای کې یو ټیکسټ باکس په دې ځای نه راوالم any text box او دا به زه ایډ کم دلته باس وګوره دا ټیکسټ باکس شو ما سره او دا غي نه پس چې کوم دی زه به توالم سه زیا انسټیټیوټ زه به دا ټیکسټ لک سایز یاد کوم دا سه let me increase the size of it زیا انسټیټیوټ say institute of information technology دا وته ورکوم نو ګوره دا څنګه تاسو راکوي نو ګوره ټیکسټ ډایرکشن تراشه any direction کې تاسو هغه ټیکس اغستې شي داسې چې کلم تاسو یو ډایرکشن وایز ټیکس اخلي نو ګوره سونه سي طریقې سره موږ عمودي او افقي ټیکس ډېر پاسانه سره اغستې شو دي سينه نو دا اصل کې عمودي ټیکس دی سنټر ته راولې نو هوم تراشه دي سينه او سنټر پوزیشن ته راولې دلس کلر ورکوي نو فارمیټ تراشه اني کلر دې ځکه تاسو اپلای کول شي ګوره داسې تاسو لري کنه دا بینرز او دا براوشرز چې کمی دا زیات کر په دې طریقې سره موږ جوړو دا وګوره دا ټیکس شو ما سره وګوره لاندې وته څه ټیکسټ اخلي نو بیا راشه دې کې ټیکسټ باکس تا او دې زنه وګوره دا سه اډ کا او ریلی سمپل وګوره دا ټیکسټ سه فار ایگزامپل دا سه لګرا کمه کا وتا او دې کې لیکلی کنه ایڈریس یې لیکلی سه فار ایگزامپل وګوره 1 by 1 ایڈریس یې دا سه لیکلی ایڈریس نو خپل د سه جلال آباد وګوره دا سه افغانستان نو دې لارې نه چې کم دی مونږ صحیح طریقې سره ایڈریسز اغستی شو نو دا دا یو ایزی میتھډ دی نو ګوره که چرته اوس ایڈریسز اخلم یا دای بیهایند دی راولم وغیرہ وغیرہ نو ګوره دا دا ټول نه ایزی میتھډ دی چې مونږ زیات کړ دا بینر او بروشر جوړول شو نو ګوره دې زه تراشه سند بیهایند یک د سند ټو بیک نو ګوره دا غي شاته راغی نو مطلب یس نو چې کله مونږ چرته یو بروشر یا بینر جوړو کنه نو دا غي لپاره مونږ دا میتھډ او دا طریقې سره کې دا اخلو داسې نو ګوره دا غي لپاره دا براوشر دی نو ګوره دا مونږ دې زنه پس ټیکسټ لیکو لکه say for example if we take text وغیرہ نو ګوره سونه سمپل خو بیا هم زما لیکل چې کوم دی هغه دې ځکه صحیح طریقې سره نخکاری پټ دي نو دا ټول بزري ځکه انتخاب به کما او دا غي نه پس وګوره دا لاین ښکاری کنده بل ګرا دی خو کم داسې به جسټیفای کې یا وټ اور وسره کې دلته نو مونږه دا کمانډز دلته کې اپلای کول شي ډیر نو ګوره یو بروشر یو بینر یو ریپورت رائټر چې کوم دی یو انسټیټیوټ نومي په نو دا غي د پر مونږه دا طریقه او دا میتھډ استعمالول شي چې کلم تاسو انسرټ تراشه نو ګوره په انسرټ کې زیات کړ دا مو سره د ټیکسټ باکس کار دی دا سټیر دا ټیکسټ باکس چې کوم دی دا ځان سره ثبت کولم شي راشه ټیکسټ باکس ته دی نه سیف سلیکشن ټو ټیکسټ باکس ګیلری او دله بزرګ کوم ته سیف فار ایگزامپل ورټیکل ټیکسټ باکس اني نیم وته ورکول شي او دا اوکے کدي ځکه سبا ته بیا دا ټیکسټ باکس بل ځکه استعماله نو بیا راشه انسرټ تا او په انسرټ کې دې نه تاسو ټیکسټ باکس تراشه او په ټیکسټ باکس کې وګوره ورټیکل ټیکسټ باکس اډ کې دې ځکه وګوره دا کلیک کا نو اتوماتیکلی ما ټیکسټ باکس وتا لا غزه کې فټ تر به کې دلا او کنه زه غواړم چې دا ټیکسټ باکس ما ته واپس مرا کوا نو بیا راشه دې ځکه ډیر نیو اند دن انسرټ تراشه بیا ټیکسټ باکس باندې کلیک کا لاست ان تراشه رائټ کلیک کا organize and delete تراشه او بیا وګوره delete باندې کلیک کا and then go back yes نو ګوره په دې طریقې سره مونږ دا ټیکسټ باکس کوم دی ختمول شو یاد ساتئ ډیر مونږ د ټیکسټ باکس کې ایز ا فوټو راوستي شو کدا ټیکسټ باکس تاسو راولې داسې وګوره دلته کې شیپ فیل تبراشه او دې ځنه یو پکچر اډ کې دلته کې اني فوټو چې تاسو لري هغه اډ کې دلته لکه say for example this photo او دا غي د پاس د سلیکلم کول شي say for example چې US desert etc زه دا سنوم کلیک نو ورته داسې سونه دلته سمپلی الفاظ پیلی کې ټیکسټ پیلی کې دي زنه اني کلرز تاسو هغه د ورکول شي نو ډیر دغه لپاره موږ دا طریقې او دا میتھډ استعمالول شي نو ټیکسټ باکس موږ ډیر زیات پکاره زی فوټوز د لپاره پیراګراف د لپاره ټیکسټ موو کول د لپاره براوشرز بینر جوړول د لپاره نو دا د لپاره زیات کړ موږ انسرټ کې دا ټیکسټ باکس استعمالو بیا دې کمانډ ته پسې وګوره چاهي ته ډراپ کیپ وته وی دي شي دا ډراپ کیپ اصل کې دا د انګلیش نیوز پیپر ورډ دی وګوره کچره زه دې ځکه یو ټیکسټ اډ کما وګوره دا ټیکسټ ما سره دی
نو تاسو د انګلیش په اخبارو کې کتلی چې دا غیر لمبېټه کې مو سره غټ وي که تاسو وګورئ نو که زه دا انتخاب کم دلته کې نو ګورئ د دې لارې نه کولی شم نو زه به راشم ډراپ کیپ ته او په ډراپ کیپ کې ما سره نن ډراپډ ان مارجن ان ډراپ کیپ آپشنز دا ټول شامل دي ډېر زه به راشم ډراپ کیپ ته او زه به ډراپ باندې کلیک کما نو ګورئ ماته څونه زبردست طریقې سره لومبې کرکټر یې ماته غټ کټي نو دې ته ډراپ کیپ ورته ویلی شي دا د انګلیش اخبارو کې زیات کړ تاسو وینئ ड्रॉप कैप तराशे दीजिए कि इन मार्जिन का नोगर है गटिये ते ऑटोमेटिकली विस्ता नो दे द वजना दा हम ड्रॉप कैप ते और कना तासु आधी हालत के ग्वाड़े नो वापस नन का वापस तासु आधी हालत के दरको ड्रॉप कैप तो वापस राशे ड्रॉप कैप ऑप्शंस था अगोरे ज ड्रॉप बांधे पर क्लिक कमा और दे जना पस कम दे ज़वालम च दिले यो फॉन्ट मुख्तलिफ किस्म फॉन्ट वतवर कम लो ड्रॉप तबराशे और पर ड्रॉप के डेर से बदे जना ड्रॉप कैप ऑप्शंस तराशमा अगोरे बॉडी की तासर मुख्तलिफ किस्म fonts दी چې کوم یو فونټ تاسو دی ورکول غواړئ هغه تاسو دی ورکول شي ډیر لکه وګورئ دا مختلف قسمه فونټس دي مو سره سیګو سکرپټ یا وات ایور نو وګورئ زبدا اوکے کوم دلته د فونټ ډیفرنٹ زبدا د سیګو سکرپټ او ورکم سیګو سکرپټ نو وګورئ دا مختلف قسمه فونټ دي نو دا دغه نه لک ډیفرنٹ دي نو وګورئ دا دغه نه ډیفرنٹ دي نو دله ما مختلف فونټ وته ورکم اوس وګورئ تاسو ډېر په خپل سوچو کې چې دا سونه لاین تر 1 2 3 دې ته سو لاینز مخامخ دي درې لاینز زه غواړم چې د نور لاین ته مراکش کړه سي نو ډراپ کیپ ته براشه ډراپ کیپ آپشنز ته او وګورئ پنځو لاینز ته راول او دا کې کا نو 1 2 3 4 5 نو وګورئ د لاینز ته اتوماتیکلی ماته راکشه کو کبیا ډراپ کیپ تراشه دې سره ډراپ کیپ آپشنز ته او زه تم چې بای دا د ټیکس نه لګورا خوا کا نو ډیسټنس فرام ټیکس سونه کا نیمن چې لګورا خوا کا دالی کرتے او که زه بیا ډراپ کیپ آپشن تراشم او بیا دې زنه سیدا نن کم او دا مې اوکے کنو ګوره ما سره عادي حالت کې هر څه واپس راته راکړم دا ډراپ کیپ کارو نو ډېر ډراپ کیپ دې لپاره استعمالي چې زمونږه په نیوز پیپر کې چې کوم لمبه الفاظ دي دا هغه سټایل دی چې لمبه کریکټر راته غټ کینو دا غیر لپاره موږ ډراپ کیپ استعمال अगेन बेराशो पसियो कमांड दे चाहे तम इंसर्ट ऑब्जेक्ट होते वीर इशू दैट्स रूरो फिर आजम दे कमांड्स था इंसर्ट ऑब्जेक्ट मतलब से दे ऑब्जेक्ट योर शेप ते भी लिखीगी कज़ इंसर्ट तराशम ते से ना नौकर दे कि मासरा मुख्तलिफ किस्म शेप्स थी दाया दे जितना दे योज़ नब्बल से दार से सिंगोड़े नुज़ा का देता ऑब्जेक्ट होता हर सवते भी लिखीगी डेर नो मतलब में दादी कुछ रिता सो इंसर्ट तराले दिसे ना नोगर दिसे कि तासर इंसर्ट ऑब्जेक्ट मान क्लिक का ऑब्जेक्ट मतलब दादी ऑब्जेक्ट चबई मुंगा देर पासाना सरा यो प्रोग्राम एज अ ऑब्जेक्ट माइक्रोसॉफ्ट वर्ड तरावस्ती शु लकमाते ओका स्विच महासिबा माता का टेबल जोड़ का पके डेटा वाचवा पाई महासिबा का डेर दामु सर मुश्किल दे प्रॉब्लम दे को ज़ख्बर टेबल जोड़म दा डेर मुश्किल दे नो कमा सरा एक्सेल एज अ ऑब्जेक्ट दल तरावलमा नु कवलेशन वगैरह सोने सिंपल चहरियो प्रोग्राम ताव सरीवी नु ऑब्जेक्ट माने क्लिक करी से ना वगैरह बिटमैप इमेज रावले दाव के का वगैरह एमएस पेंट वगैरह उमा रेडी एमएस पेंट होते कार ओकदे से कि कम से तास रिक्वायर्ड भी और दागे न पस कम दे वगैरह एनी कलर यू कैन पुट डाउन एंड देन गो बैक क्लोज चिकले क्लोज के नु आगे एज ऑब्जेक्ट्स ता माइक्रोसॉफ्ट वर्ड ता ऑटोमेटिकली रागे ब्या पे डबल क्लिक का ब्या बता सर एज ऑब्जेक्ट क्लास शी दिसे ना और दागे न पस कम दे वगैरह दा दे को वापस क्लिक and then go back no gore aga text tasra object tasra rage Microsoft Word ta no matlab mein dadi chimunga Microsoft Word as a object rawalu MS Paint as a object rawalu Microsoft Word ta usko re kachar tasa awal start tasama obya dizna MS Paint tasama dize kya sir ke der das MS Paint ta obya MS Paint nazo wapas chikam de o shape da sirah lama और चकले यो शेप रावालम नबिया का शेप ले कलर दा से वर्कम ब्या बदा इंतखाबुम ब्या बदा दीजे न कॉपी कोम और ब्या बे अल्ट पेस्ट कोम दिस इज रियली रिडिकुलस खुदा दीजे न ज कॉपी कमा और ब्या माइक्रोसॉफ्ट वर्ड तराजम और ब्या पेस्ट कोम दा से नुमनम चिमा दा करा कि खुदा यो लिंती तरीका दे यो मुश्किल दे तने की गिदा से मुतरेर दागे द पर सो कमा आसान तरीका मुसरसदा चिदा से एज अ ऑब्जेक्ट क्लास का एज ऑब्जेक्ट बेसिंग क्लासोमा इंसर्ट तबराशम देसे के राबशम को इंसर्ट ऑब्जेक्ट्स बांधे पर क्लिक कमा और जकलम तासो करे बिटमैप इमेज ता सरदा यो प्रोग्राम दे
دا څومره پروګرامونه چې تاسو مایکروسافټ د کمپیوټر کې انسټال دي یو په یو وته از object مایکروسافټ ورته راوستي شي او خپل کار ته راوستي شي نو ګره از ام اس پینټ دا مې اوکې کړی سي نه نو ګره دې کې تاسو any other shapes راولې یا whatever نو ګره هغه shapes راوستي شمه هغه له زړه ډیر کلر ورکول شم وغیرہ وغیرہ داسې نو که زه کلوز کم دا نو ګره هغه ما سره اتوماتیکلی سره راغی یوازې دا نه بلکې تنورم پروګرامز راوستي شي any others کچرتا سے فار ایگزامپل نور پروګرامو تراشي دي ځکه مثال زرا اعظم از object تا او دلته از object زیو پروګرام ولون لکه مایکروسافټ ایکسل ورکشیټ زه غواړم چې محاسبه پیو کما نو زبا مایکروسافټ افیس ایکسل 97 2003 ورکشیټ باندې وکې کما نو ګوره ما سره به ایکسل اتوماتیکلی یا ورکشیټ پر اترا کی نو ګوره پای کې زه ډیټا لیکل شم سیلری ایڈریس دا سه ګوره احمد سجاد نور ټیبل دا سه نو ډیټا اخلمه دا محاسبه کوم دا سونه آسان طریقې سره کوم ډیر وګوره د ټوټل رو باسم نو ټوټل دا استو لپاره سونه آسان میتھډز دي چې بس پدې سیگما ساين باندې یوزر کلیک کا بیا کلیک کا نو ګوره هغه ټوټل ما تر وستل بار واپس کلیک کا بیا ما سره مایکروسافټ ورډ بیا په ډبل کلیک کا بیا ما ته ایکسل راته راغی نو ګوره مطلب مې دا چې ایکسل ما خلاص کو خو از object می خلاص کو دا په مدد سره دې کې زت تغیرات او چینجز راولم نو دا غي د پر ډیر دا طریقې او دا میتھډ مونږه استعمالول شي بیا راشي وګوره دې کې انسرټ object تراشه یوازې داسې نه بلکې تاسو از آیکن هم راوستي شي لکه ما دا پروګرام دې کې مخلاصوا بلکې ما ته آیکن را تراکا نو ډسپلی از آیکن تراشه اوس وی کم ټایپ آیکن غواړي نو زه به چینج آیکن تراشه ما او دې ځکه به دا آیکن والما او زه ورکم چې ایکسل say 2007 دا را تراکا and then click OK and then click on OK button نو ګره څونه زبردست طریقې سره مال یو آیکن را تراک اوس چې کوم تاسو په دې آیکن باندې ډبل کلیک کوئ نو دا پروګرام ته ډېر په اسانه سره پلی شي نو دا د یو ایزی میتھډ دی چې به دا آیکن به څنګه راولم په کومه طریقې سره به دا اډ کوم نو دا غي د پر ډېر موږ دا میتھډ استعمالو بیا راشي یوازې دغه پروګرام نه بلکې تاسو یو فایل هم راوستي شئ یو فایل تاسو اډ کړئ ځکه نو زه به راشم دې ځنه براوز ته او براوز کې به وګورئ دې کې ما سره مختلف قسمه فایلز دي کم یو فایل راولي لکه ایڈمنسټریټیو ټولز دا انسرټ کړئ ځنه او زم چې لینک ټو فایل باندې کلیک کا ټیک مارک مطلب دا فایل ما ترام کا او دا د ډاکومنٹ د فایل سره لینک کم کا چې کله تاسو اوکې کې دي ځنه نو ګوره ما سره دغه ټوټل لیکل را ترا کی از object را کړی دی خو لینک دی چې کله تاسو ډبل کلیک کې په دې باندې او دې کې څه چینجز راوړي ډیلیټ کړه تا سه فار ایگزامپل او ما به کې څه نیکسټ چینجز لیکل لکه زه کوم چې سه کمپیوټر نوټس وګړه داسې کمپیوټر نوټس او دې کې زه ډیر څه عام داسې ټیکسټ اخلم دا مې سیف کو نو دا تاسو کلوز کینا نو تاسو وګورئ هغه تغیرات اتوماتیکلی دې ځای کې راغلي دي نو مطلب دا دی چې ما دا فایل راموست ایز object او ما هغه سره لینک کو نو کته ته کوم چې به مالا سلیکل د object په شکل کې راکا چې زه د یو ځای نه بل ځای ته موو کما یو ځای نه بل ځای ته یو سم او زه لینک کما نو تاسو په ډیر د object تراشه دلته او په object کې بس سمپل create from file تراشه او یا به link to file ته ټیک براوز ته راشه او د براوز نه بعد چې کوم دی ګوره دا موږ سره وګوره بیک اپ اینڈ ریسٹور با کلیک کما اینڈ دین انسرٹ باندې با کلیک کم داسې لینک ټو فایل اینڈ دین کلیک آن اوکے بٹن سمپل نو ګوره هغه فایل یې مالا ایز ا لینکم کو دا فایل یې ماته لینک وی هاف او ماته په دې ډاکومنٹ کې راته راکنه دی د وجنه دا طریقو دا میتھډ استعمال شو نه دا فایل مالا ایز ا آیکن راته راکا نو ایز ا آیکن به څنګه راکې نو زبراشم ډیر دی چې وګوره د object باندې کلیک کما اینڈ دین کریټ فرام فایل ته براشه بیا وګوره ډسپلی ایز ا آیکن براوز باندې کلیک کوم یو فایل راولي نو ته دا یو فایل دی بیک اپ اینڈ ریسٹور فایل دی دا انسرٹ کدلتا او ماته ایز ا آیکن نوم ول چینج کې آیکن ول چینج کې د چینج آیکن نه دا هر څه اپلای کول شي دا اوکې کدي سه نه نو تاسو وګوره ماته ایز ا آیکن راته راکو اس کو کلم په دې فایل باندې ډبل کلیک کوم نو ما دا فایل ته اتوماتیکلی دې طرف ته ما ته دا فایل راته خلاص کړي نو مطلب مې دا دی چې موږ یو فایل شو یو object شو دا هر څه هغه ستې شو دي ځکه نو دا د لپاره موږ دا طریقه او دا میتھډ استعمالو دغه سي یو بل کمانډ ته وګورئ شاباس لیټ سی نو کو سبا تاسو نه د object باره کې څوک تاسو کې چې آیا دا object څه شي دی
तो वाई च भाई मुंगा यो डॉक्यूमेंट या यो प्रोग्राम एज अ ऑब्जेक्ट माइक्रोसॉफ्ट वर्ड रौड़ीशु एज अ ऑब्जेक्ट टेबल रोड़ू जगह को प्रोग्राम में तासु पेगे और आगा सही तरीके से तासु पाई कार नशे को ले ना एज अ ऑब्जेक्ट माइक्रोसॉफ्ट वर्ड रौड़े ऑब्जेक्ट मतलब दादी चित लकदा शेप पर शक्ल के देव जनाबल जेता मोड़े शे और पाई के तासु चेंज हो तगीरात मरावस्ते शे जकरी तो ऑब्जेक्ट हुई लिखी बल्डियर इंसर्ट तो वापस राशे योबल कमांड तब क्यों गुरे चाहे द टेक्स्ट फ्रॉम फाइल होती विलिशी द टेक्स्ट फ्रॉम फाइल कार से दे गुरे द टेक्स्ट फ्रॉम फाइल में सरकार दा दे like as come to say for example literature notes say the master notes the or does it come da say da barasham save ba kam dal ta pati stop on your file desktop or the literature notes whatever kama biya ch kam de yobal ne me waraq me gasti da or there is come to say computer hardware notes etc da me wagast or the lama ch kam de yo paragraph da se work de or da me save ka dalta हार्डवेयर पर स्टॉप बांधे एज अ हार्डवेयर नोट्स दा वाज सेव कमा बियाडर दामिम क्लोज को कंट्रोल डब्ल्यू सरा बिया न्यू तराश दिसे कि योबल फाइल्स आलम लका इंग्लिश ग्रामर नोट्स एटसेट्रा दासिमे को इंग्लिश ग्रामर नोट्स और दागिन आपस चिकम दे अगर ऐसे टेक्स्ट दिसे कि अखलमा और दामिम सेव को जान सर दामिम सेव करे दे और पर स्टॉप बांधे या एनीवेयर और जो कम इंग्लिश ग्रामर नोट्स अगर माते को स्विच कचर तसराशम दिसे कि नियो दा कंप्यूटर हार्डवेयर दे यो दा इंग्लिश ग्रामर नोट्स दे और बल मुसर्च कम दे लिटरेचर नोट्स दे दास कारो का जक दा खलासो मन जान जान खलासीगी दास कारो कचे दा यो डॉक्यूमेंट टूल कंबाइन का दा टूल नोट्स यो फाइल के सेव का दागे दा पर डेर मुंग सालू दागे दा पर मुंग हमेशा दा पारा यो न्यू डॉक्यूमेंट वालू और चकल न्यू डॉक्यूमेंट वाले तासो दागे ना बात चकम दे इंसर्ट तराशा और पर इंसर्ट के देसे ना अगर टेक्स्ट फ्रॉम फाइल तराशा और पर टेक्स्ट फ्रॉम फाइल के डेस्कटॉप बांधे क्लिक का और पर डेस्कटॉप चिता सर सुना फाइल दी लगे यो दादे और दो मुसर दादी डेर नोगरे कता सर ड्रेसलोर फाइल नु बिया खुने शे सेलेक्ट कोले दा अगर यो बरा प्रोते द्वलान दी तो कोदा टूल इंतखाब वे दा नोर मुसर कीगी तासो दा इंतखाब के और कंट्रोल द कीबोर्ड नोनी से कंट्रोल द कीबोर्ड नोनी से अगर दा दो फाइल नोर में इंतखाब के दिसे ना और दा इंसर्ट कबास चकले इंसर्ट के तो चकलम तासो इंसर्ट कदलता नोगरा सुना फाइल्स चिता जाने जाने लिखलियो आगे टोल ताला पे यो डॉक्यूमेंट के दरकल बस सेव का और नु मतवर के चिता टोटल नोट्स दे मुसरा सकते नोगरे दा टोटल नोट्स मतलब दादे कतासर यो नोट्स यो जे के यो डॉक्यूमेंट की प्रति और ताते यो स्विच दा टोल डॉक्यूमेंट यो जे तरह होंका नियात साथे ब्रदर दागे दा परमुंग ज्याद कर दगा टेक्स्ट फ्रॉम फाइल कमांड इस्तेमाल नो को सबता सुना सुक तपोस के टेक्स्ट फ्रॉम फाइल कमांड सदा पार इस्तेमालीगी नो टेक्स्ट फ्रॉम फाइल कमांड दे दा पार इस्तेमालीगी चिज वातो डॉक्यूमेंट्स के जमा चढ़ते टेक्स्ट भी और वाड़म चे जे ते रावल मा नो दागे दा परमुंग टेक्स्ट फ्रॉम फाइल इस्तेमालू लिशु शरुल्लाह सोरे सोजो दसमुंगा यवाज दास निशुकुल डेर बल्कि ओ बल तरीकम दा कमाते को स्विच ना द लिटरेचर नोट्स की मात दास कारुका लिटरेचर नोट्स की चिपदी की मात सिर्फ दा लग्जेरा नोर प्रेक दा जमा पकारी की और नोर प्रेक दा जुबराशम इंसर्ट ता रावशम देजना लिंक्स ता और रावशम बुकमार्क ता वराशे और चकले बुकमार्क तराशे मदेला बोर के जैसे फॉर एग्जांपल माय सिंपल टेक्स्ट दा वो तो जबर कम और चकले ऐड मान क्लिक के नोगरे दा मजान सर सेव को स्टोर में को उससे फॉर एग्जांपल यो न्यू डॉक्यूमेंट तराजमा माते को स्विच द आ डॉक्यूमेंट नमा ता लेफ्ट टेक्स्ट रा तराका नुजबराशम इंसर्ट ता रावशम देसन ओकर टेक्स्ट फ्रॉम फाइल ता और पर टेक्स्ट फ्रॉम फाइल के बा जो मा लिटरेचर नोट्स वाला मा देसे केलान दे सवर कड़ी रेंज कलर रेंज तराशे देसे के बजरकम जैसे माय टेक्स्ट कना माय सिंपल टेक्स्ट नो ओमा माय सिंपल सी यू कना दा ओके कदी से ना नो कदा इंसर्ट नो करे माता आ टेक्स्ट राकी कम च मासर अवेलेबल भी असल के नो मतलब में दादी चिकस्ता दा आ फाइल ना टोटल टेक्स्ट पकारवी नु ज्याद कर ब्रदर दा गए दा पारा मुंगदा मेथड और दा तरीका दा अस्तिश नु दा द टेक्स्ट फ्रॉम फाइल और द ऑब्जेक्ट कमांड का देरा शेडेर वो बसी यो बल कमांड चाहिए ता इंसर्ट के मुंगा डेट एंड टाइम होते वी इशू व्हाट डू यू मीन बाय डेट एंड टाइम
डेट एंड टाइम په مدد سره تاسو یو ډیټ راوستئ شئ any date لکه وګورئ زه دا سنډے فبرवरी any date دا اوکې کدي ځای کې نو دا ډیټ تاسو واستئ شئ یا ساتئ مو سره دوه قسمه ډیټس دي یو ته سټیټیک ډیټ وي او بل ته ډاینامیک ډیټ وته وي سټیټیک ډیټ داسې ډیټ وي چې هغه ستا په فایل کې موجود وي نو که ستا د سیسټم ډیټ تغیر کېږي نو هغه نه تغیرېږي موږ سره ځکه دا ته موږ سټیټیک ډیټ وته وایو او ډاینامیک ډیټ هغه ډیټ ته ویلی شي چې کله هم ستا د سیسټم ډیټ تغیر کېږي نو هغه ورسره اټومیټیکلي تغیر کېږي او هغې ته ډاینامیک ډیټ ورته ویلی شي نو سبا تاسو نو څوک کوېسچن کولی چې دا سټیټیک ډیټ او ډاینامیک ډیټ نو دا دوه قسمه ډیټ دي لکه اوس دا دی نو که دا زه سټور کم سیف کم ځا سره او دې زه کوم چې دا زما سټیټیک ډیټ دی سټیټیک ډیټ دې زه کوم چې دا زما سټیټیک ډیټ دی نو دا سیف او ډاینامیک ډیټ څه ته وایي ډاینامیک ډیټ نو که زه سیف فار ایگزامپل یو نوې ورقه زه والم داسې او زه انسرټ ته راشم دې ځای نه او په انسرټ کې زه وګوره ډیټ اینډ ټایم ته راشم نو په ډیټ اینډ ټایم کې زه به دا اپډیټ اټومیټیکلی ته به ټیک مارک آن کړم او دا به زه اوکې کړم بس نو که دا زه سیف کړم سیو مې کړه دلته نو دې زه ورکوم چې دا ډاینامیک ډیټ دی ډاینامیک ډیټ او دا به زه سیف کړم بس دا ډاینامیک ډیټ نو ګوره دلته کې که زه سټیټیک ډیټ ته راشم دا زما سټیټیک ډیټ دی او که زه دلته کې راشم ډاینامیک نو دا زما ډاینامیک ډیټ څنګه پته لګي تاسو ته زه ګوره دا ډیټ چینج کوم چینج ډیټ ټایم ته رالم چینج ډیټ ټایم او زه کوم چې سه دا 22 دا مې اوکې کو او دا مې زنه اوکې کو بس وګوره البته ما 22 ډیټ کو سټیټیک ډیټ وګوره چینج شوی دی نه وما 17 دی کو ډاینامیک ډیټ زه خلاص کما ډاینامیک ډیټ باندې ډبل کلیک کما تاسو وګوره ما سره هغه ډیټ اټومیټیکلی تغیر شوی دی and that is 22 نو ډاینامیک ډیټ هغه ډیټ چې هغه ستاسو سیسټم ډیټ سره اټومیټیکلی تغیر کیږي نو آی ته موږ ډاینامیک ډیټ وته ویلی شو او سټیټیک ډیټ هغه ډیټ وي چې هغه ستاسو د سیسټم ډیټ سره نه چینج کیږي نو آی ته موږ سټیټیک ډیټ وته ویلی شو بس کا اپډیټ ټیک مارک نه بیا سټیټیک دی کا اپډیټ ټیک مارک نه ډاینامیک دی بیا راشي ډیر زه کلم چې دی ډیټ ټایم تراشم ډیټ ټایم تراشم د ځکه انسرټ کلیک کم دی ځکه ډیټ ټایم ته نو چې کلم ډیټ ټایم ز اډ کم دی ځنه نو ګره ما سره داس ډیټ ټایم دی کمن راځه نو ډیټ ټایم کې ګره مو سره داس دی this is a date زم به دا ډیټ ما ته بار بار ز پکار دی نو زدا اوکې کم دلتا وګوره داس اوکې کما بیا چې نو ورکه تراشم بیا انسرټ ترازم او بیا دې زنه اپډیټ ډیټ والما او بیا دا انتخابو مداسي so this is a little rubbish زه غواړم چې دا ډیټ دا چې کوم فارمیټ ما سره دی دا ما ته پرمننٹ او دایمي راته راکړي so go back default and go back yes and then click OK اوس وګوره بیا یو ورقه علمه او بیا انسرټ ترازم او دې زنه زه دا ډیټ اخلم نو ګوره اب ما سره اټومیټیکلی انتخاب به مطلب ستاسو انتخابولو ضرورت نشته دی بس اوکې کړئ زه نه عمقه فارمیټ ډیټ چې کوم تاسو انتخاب کړی اب تاسو اټومیټیکلی دربه کېته ډیر او بس راځو بل کمانډ ته چای ته موږ ډیر امضا وته ویل شو سیګنیچر امضا چې کوم دی په دوه طریقو سره کیږي یو داسې چې تاسو آنلاین ځان رجسټر کې تاسو لا یو ډومین نیم در واخلي او یوزر نیم پاسورډ درکې او بیا دا غړ تجار چې کوم دی دوی زیات کړه امضا استعمالي کنه سیګنیچر وته کوم کسان چې امضا نشي کولای په خپل باندې نو دا یو سیګنیچر وکي نو دا د موږ اصل کې سیګنیچر وته وایو اپ دوه طریقو باندې کیږي یو کراس سیګنیچر دی چې هغه تفرید وی راکې او یو به تاسو پیسو باندې I think چې $10 پر ایئر دی $10 دی پر منث سوري $10 دا لوی تجار چې کوم دی دوی آنلاین سیګنیچر امضا کوي نو دا لپاره به تاسو راشي دي چې دا ایډ سیګنیچر سرویسز ته راشي دا یو سرټیفیکیټ تیم سره حاصل کړي دا غړ تجار چې کوم دی دوی چې کله آنلاین بانک یا د بانک سره چرته واسطه غنیس لینک رابط نو دوی ډایرکټ خپل یوزر نیم پاسورډ ورکړي او اټومیټیکلی الته کې ایډ شي او پیسې مې سه کټ یوزیبل زو شي ډیر نو دا لپاره دوی دا ایډ سیګنیچر سرویسز استعمالي او تاسو آنلاین سپورټ نه وي دوی ته کراس سیګنیچر وکاسل کې ډیر دا کراس سیګنیچر کار څه دی لکه سه فار ایگزامپل مونږه کراس سیګنیچر علي اخلو چې کله یو ځل امضا شوی یو کس امضا کړي او دا غنه لیټر لاړ شي واپس اغل راشي نو بیا امضا نه کوي بلکې هغه کراس وکي او لاندې خپل نوم لیکي خپل پوسټ وظیفه ولیکي زما دا وظیفه ده ایته کراس سیګنیچر وته وي یو کاونټر سیګنیچر دی کاونټر سیګنیچر مطلب دا دی
چې لکه یو غټ وظیفه ده او د هغې درې څلورو کسانو نه امضا اخلي نو هغې ته کاونټر سیګنیچر ورته ویلی شي نو ځکه دا موږ کاونټر سیګنیچر اینڈ ایچ اینڈ ایوریثینګ په دې طریقې سره اخیستی شو نو دلته چې کوم امضا د ډېر کسان ډېر ټیچرز وي دا وي ګوره وي کراس چې لیپاده نه وي دا کار نه کوي نه دا کوي خو دې ته کراس سیګنیچر وي کراس سیګنیچر مطلب دا دی ما درته یو لیټر ولیږو او دې دا لیټر واپس ما ته رالیږي چې بھائی دا پکې تا غلط دا پکې ټیک کا نو بیا به زه لاندې ورته امضا نه کوم بلکې زه کراس ولیکم او لاندې ورته خپل هغه وظیفه او رتبه ورته ولیکم بس صرف دا خبره ده نو څنګه به کومه را به شم دې ځای نه وګوره ایډ مایکروسافټ سیګنیچر سروسز لکه زه لیکم محمد फारूक एटसेट्रा वगैरह दासे नो दागे ना बाद सजेस्ट साने टाइटल तर कम से डायरेक्टर जिक्स ये खशरा हो अपने हाथ से साजो ईमेल वर्क के या दा टेक मा दे के सिलिकल वद के बस मारा वर्क आई डोंट नीड बस मा से दा इम्जा पकार दा नोट सुना नो करे सब दा ओके कम दलता नो दा समा क्रॉस सिग्नेचर दे ये त क्रॉस इम्जा वदवी और दा इम्जा चकम दे फॉर्मेट तराशा और टेक्स्ट रैपिंग में दा स्क्वायर का दा हमेशा पढ़ा द लेफ्ट के राइट साइड द प्रति डेर दस दा द लेटर राइट साइड द प्रति और दा भी हम उनको बार-बार को नजो वालम चुदा जान सर सब कमा नो इंसर्ट तबराशमा और या बराशम दे जरूर तो बेटा सुआए क्विक पार्ट्स और पर क्विक पार्ट्स दा सर स्टोर का सेव का और दे सेव तवर का क्रॉस सिग्नेचर इम्जा तास तरीका को इस्तेमाली की खा तास यो लेटर चाहते ओलेगे ताख पहले इम्जा करी पाई क्या से गलतियां नहीं हुई अब क्या कहते तो जिदा टिक्का ले हम तो वापस रोलेगा तो तब या इम्जा ने कहता है जरूरी का करेक्शन दियो को न पदेम से चिकम शिव ना एक क्रॉस सिग्नेचर बकेडियर दा द लेटर रूल्स थी और दा पक्कल कीगी दे तम मेमोरेंडम लेटर्स होते भी लिखी गियर सर जी दा आवाज स्टोरी यानी चली कना पे सच पे शक्ल बने अलते हम दा सिग्नेचर कम से के लका आवाज बुक्स दी कनाल दा स्टोरी यानी दे पे सच पे शक्ल बने वे आखिरा के दा सी और दा क्रॉस सिग्नेचर दा सी चार डाउट की या से फॉर एग्जांपल प्रॉब्लम पर रागली बे टिक की न दा पर क्रॉस सिग्नेचर इस्तेमाल बल से तरह से डियर और वापस दे से ना ब्याज लेटरली कम डियर सर वगैरह वगैरह दा से नो कोसी और लेटर टाइप कुम दा से डियर ब्याराशा और इंसर्ट के द क्विक पार्ट्स तलारे ना द क्विक सर्विस द क्रॉस सिग्नेचर और अगर ऑटोमेटिकली मकसे की बेहतर करी नो द क्रॉस सिग्नेचर मुंग जान सर स्टोर को केक दो और वहां बिया बार-बार इस्तेमाल नो दे पर डियर मुंग दा सिग्नेचर सर्विसेज नियो द माइक्रोसॉफ्ट न तासो अखले दा सर्विसेज और यो तासो ल फ्री दर की ये द वजह तुमको क्रॉस सिग्नेचर होता है सर जी दा एक्स फुल खत्म हो रहे नो दैट मुंग डायरेक्ट खपल लिखो दा से लेकिन मुंग डायरेक्ट दा सी लिखो ने जैसे फॉर एग्जांपल दिस वन और दागे ना बात कम दे डायरेक्टर जनरल दा से देर डायरेक्टर जनरल जिक्स जला और द लाइन नी जनरल और बिया शिफ्ट इंटरव्यू खुदा से ख्वा के उसे लग राशि सो जलालाबाद अफगानिस्तान दा से देर द क्रॉस सिग्नेचर दे और दा बिया टूल इंतखाब खुदा से टैब से लगी उसे दे पोजीशन टैब सरा और दा बिया स्टोर कजान से देर क्विक पार्ट्स के ऊपर सेव सिलेक्शन अगर कम जैसे माय सिग्नेचर एटसेट्रा एंड देन क्लिक ऑन ओके बटन पास तो सोवरे तासु न्यू तो राशि दिसे कि नो चकलर डेयर सर और समथिंग गुली की दिसे ना और द दिस डेटा वाचे उदागे ना बात ओगरे सिंपल इंसर्ट तबराशे क्विक पार्ट्स तबराशे ओगरे दागा तासर प्रोत्या सर के डेर हुए दावा पसे बोझे दा से खा नो दा मुसर डेर दागे मेथड दे मुंग खपल लाइंस में टकूलिश वगैरह वगैरह नो चकल मुंग समैत रखलू मुदागे द पर्दा तरीका ज्यादा कर इस्तेमाल या ओगरे दी के मुश्किल के टेक्स्ट की नो बस क्रॉस सिग्नेचर तराशे दी से ना और द क्रॉस सिग्नेचर वाला पमा कजे की बता सरी कम जे की आंसर स्ट्रोक पक्का में के देख की नो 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 नाराज नथिंग हैपन बस एक